ییلی جامی کوثر آس تقسیم کرن امت اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ربا ین اس تمن اندر تھا کہ من دک لگتا ربا ین اس تمن اندر تھا ایمن ون نہیں سہکن سہکن لمن گئی ربا دی ربا اس تمن اندر ایمن پن دست مبارک جامی کوثر چائے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس پہ اللہ تعالی دعا اس پہ اللہ تعالی سوال کر اس پہ اللہ تعالی مغفرت طلب کر اس پہ رب سنس دربار اس توبہ کر اس پہ رب سنس دربار اس استغفار کر ام چی چھ اس پیغام ام کوئی یہ میسج چھ اس قران دیون یہ پیغام چھ اس قران دیون ہمن تاب من بعد ظلمه واصلح فان الله يتوب عليه ان الله غفور رحيم الله تعالى فرماون لمن يوس شخص گنہ بعد توب کرے بے کر اصلاح پن نسبانس اسن توب شو قبول کرن پروردگار رب کر تو سون توب تے قبول اے میانی رب آج چھ بارہ ملوچ یت بستی اندر جوہام چھ یت بستی اندر مسلمان جمع گمی مقصد چھ اکوئی باقی چھن کہ مقصد اش اعتراف یت جمع سر سی اش برابر تالی پیٹ کھورن اٹھس تام گنہ اسد برت اعتراف چھ از اس سارے اعتراف اگر اس موتی ون کس ماج ہن گوبر گس کھڑا یس ون عمل ہند بنیادس پر گس بجان تصدیق عمل چھ اس نا نا اشن عمل چھ مگر رب سندس رحمت اس پر چھ نظر تم سندس فضل اس پر چھ نظر اے رب یت سر سے جماز چھ اعتراف اس برابر تالی پیٹ کھورن اٹھس تام گنہ اسد برت آز چھ یہ جمع یت مسجد شریف اس اندر جمع گس نہ پتہ ربا اشی مغفرت چن طلب کرن ربا اشی معافی سے طلب کرن ربا اشی توبہ تو استغفار کرن ربا اشی چانی رحمت تک سے سوال کرن اشی چانی فضل تک سے سوال کرن ربا یت جماعت اس کر مغفرت ربا یت جماعت اس کر مغفرت ربا یت جماعت اس کر مغفرت آمین یا رب العالمین دعا تہ کر ہوس دپو س کر زم مغفرت کہ ہما گسی کم جو ہم کیوں میانے مسلمانو آز چھن جمعہ کیا پڑھنا چھ پابندی آز کرو اس یکوٹ سمیت اللہ تعالی ہزار پار کرو سے انشاءاللہ یہ سون سمن بنی آز رحمت تک سمن انشاءاللہ نیرون بنی مغفر تک نیرون انشاءاللہ یہ تی نیرون بروہیں گے سے اللہ تعالی سانن گنہن مغفرت کرون انشاءاللہ اس منگو ساز یکوٹ سری دبو سکری زم مغفرت کہ ہما گسی کم سٹھاون میت جانے رہا مت چھم تو شو پر امید رب کرس مغفرت انشاءاللہ آ تم سندس رحمت اس پر تھزو امید تکیاز تم کور تم صاحب است مغفرت یم ہت شخص قتل اس کرمت تم کور تم است مغفرت یم زندگی گنہ گری من سارا پس کرمس تم کور تم است مغفرت یم پور زندگی اللہ تعالی سند نا فرمانی مز گزارمت اس کوئی عمل نہیں صرف ایک عمل تھا اس کے پاس بیان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو بنی اسرائیل اس مز اس اک شخص کوئی عمل نہیں کوئی زادرا نہیں اکوئی عمل اس یوس کاربار یوس تاجر یوس لکن کھوٹ دینار رٹ یوس لکن کھوٹ دینار کرن تجارت اس مز قبول ام سس پن یار دوست پرسن یوسک دپن مے ش پن عملن پٹ نظر مے ش عمل کھچ بوش لکن کھوٹ دینار ام موجب رٹن شاید مکر اللہ تعالی میانی مرن پت میانی کھچ عمل تہ قبول یہ ہے اخ عمل اس یہ گزریو بیان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یل دفن کورخ اللہ تعالی ہن تروی جنتس اللہ تعالی ہن تروی جنتس امس کر معاف اللہ تعالی ام کر تعجب کے اظہار اے میان رب میں نے چھئی کا تی سامل یت عمل ہندس بنیادس پر بو جنتس گسا یہ کس عمل بنی میں وسی اللہ تعالی ہن دپنس اے میان بند سو سک لوکن تجارت اس مز کھٹ دینار رٹ غرض اوسے دپن اوسک بوشس یمن کھوٹ دینار ام موجب کرن قبول تاکہ اللہ تعالیٰ گس پگہ میانہ کھوچہ عمل کرن قبول ثیل بند ست بندن ہند کھوٹ دینار کر قبول بوشس رب گس چانہ کھوچہ عمل کرے میں قبول ات عمل ہندس بنیادس پہ ترو اللہ تعالیٰ ہن جنتس اللہ تعالیٰ ہن کور تمس ما اس گسو پر امید آسن انشاءاللہ اس تہ کر اللہ تعالیٰ معاف سٹھا ون میت جانے رہا مت چھم
ربح أشي دعاء كرنا سمعت يا بستي يا در لبوز نصيبا كوسروه كرزم مدر آب أشيزي جامي كوسر ساقية كوسر سند دست مبارك يلي جامي كوسر آس تقسيم كرن أمة سندر محمد الرسول الله صلى الله عليه وسلم ربا ينستمن اندر تهيك يمن دق لغت ربا ينستمن اندر تهيك يمن وني سوكن سوكن لمن غير بادي ربا استمن اندر يمن پن دست مبارك جام كوثر چاي محمد الرسول الله صلى الله عليه وسلم ربا شيتم کوئی سوال کر ربا شيتم کوئی سوال کر ربا شيتم کوئی سوال کر اش دي جام كوثر رسول كريم سند دست مبارك ربا اش دي جام كوثر رسول كريم صلى الله عليه وسلم سند دست مبارك اسكر حس دعا نصيبا كوثره كرزم مدر آب وچن خي رلورا باجمل اصحاب اسكر زي زيارت آتا رسول كريم صلى الله عليه وسلم اسكر زي پنن صحابن هن زيارت آتا ربا سون مقدر چمكز ربا يل قيامت با پاگس ربا يل قيامت با پاگس استاذ رسول كريم صلى الله عليه وسلم سند همساي گريان استاذ صحابن سند همساي گريان يوهي شي سون دوا ربا شين دنيا طلب كار اشين ربا دنيا ضرورت يو تهان ته لخت سان واتس يريزك تسنس مقدر استوت لخت سو واتس مرن تو تام يو تام نس پنو رزق مکمل دنيا اسمن كاري سو رزق واتس اشي تما سان دلوك تما انت جمع استاذ رسول كريم سند همساي گريمز صلى الله عليه وسلم